إيه ثمتي ثمتي نوي قاعد عندي توالين. السلام عليكم ورحمة الله. هزول في اللون مرحبا سيسون أرثاز رارث أن المغاربية تذيانت مبسقين أدن والين أدن غالة فشو قدران ديف قهيث مي ثلايوث يعني في الحين مقارن في الحين تللي لماش دي ليبرتي ذي السن فغندو قاذ يعني تنضحن في أول نتللي في ثلالي وقاذ يقدشن قزرفان بومذان ذا غن ثلالي يقين في الحياة قيث لا باش أذسرحن إماس وقاذ يطفن يعني لبلوغر ذي السن مس مرزوق تواتين خاصية كان يغال اللمان الناند يعني سي الجهة النظام باللي طفنا الطاس الى مزين ذي يعني في الحين كيد الى مرشاكي انس يد يعني ادنا ويكرا يقلان ذي لا مرشاكي ذيك السن ما سمح رزبويش غادي في كلام غلي نس امك كومون يعني سا سي باسي هذا شو قدرا ذي في الحين كي وذي اللي كيدنا غن قمتنا جمل بن يوب ذن تسادا مستان سي ان يعني مرزوق تواتي ميتزرام دي ثاقرية الطاس ويقاذ يعني سوسو موبيليزي باش يعني اذنا ذين وسراح نمس مرزوق تواتي اذن والين ذا شي ضرون ذي ثمورتنا ذي الوقت ثاقين ميتزرام ذا غن شحال كان سرحن ينغمسن لي جورناليست ديك السن يعني عبدو سمار ديك السن مازال ينغمسن لي ظن اثنين هذي الحبس اسك يعني اول نتللي دي ثمورتنا اسك تللي دي ثمورتنا لا تغال ارتفير دو كيدا رنسيا نفهم وكذا انفكيون نالحرمه غير نعرض ساكيس الفرحه مقرانه هي اللي كيدنا غدا كيدي البلاطو كيما ثنا توفيق ايفل القسن ذا موسنا ودي ثلمسه ذا قداش دي السرثيث توفيق السلام عليكم ازول فلاح ازول فلاح النصر اسلام مين كيما هو اللي لي كيدنا كيما ثنا سليمان بن عديد انا غماس جورناليست ولاد نتا اللي في كلامه لي نسم كري توالي يعني الحاله نوال نتا اللي ديت مورثنا الحاله اللي ليبرتي اون جينيرال سليمان اسلام مين ازول فلاح كيما ازول النصر ازول توفيق ازول كل المغربي في السنس يعطيك الصحه وهذه لي كيدنا امك يون دنيغ كيما ثنا محرز بويش داس الماضي سداويت بروفيسور انيفرسيتي دو فكايت قداش لكزرفان وبومذان يلا ذي في كلياكي يقدر انا ساكي ذوكي ثاني انت انا نهضر في اللاس محرز بويش السلام عليكم مازل في اللاك ازوف لك سليم مازل دم قران ينفقوني كي الحرمه يا توفيق حسين من عديا كذا سليمان كذا المثنى جمال بنين يعطيك الصحة محرز ما دوغال غرغورك مكون دنيا كما تنا جمال بن يوم بيقول لك نصيف كايت ولا ننسى ذي مدبر ذي اخذ لي ار سي دي ذي ونيك لان ستان لافوكا دو مرزوق تواتي سي جمال السلام عليكم مازل فلان ازول النصر ازولي في جو الحرمة او في قلان ذي نغورك سواء قرطاتو ناوي لان تساوي التليفون فان ما يكون هذا كان اول وقت هذا النظر اكثر ذي مزدان يعطيك الصحه سي جمال مقبل هذا نبدو تذويلت النهار نحكى ندنسل تقرير النصيره من الزاوي ودنو غالا إيكلي غدي لان الساكيدي الولايه نوف كايوث تسيني من عاني غلن انتغليس ترفدن طاس قمذانن إيكلي ثغال ذان جموع عند غديرن ثغري وذي تدي هكاني وكني هذي كفو وتعدي غفث للي غمسلي اتعدي غفين غمسن ذي ثمورتنا إيمي غصب وسا في اللي نتغمسا ذلي حالا غي زرفان بومذان السوحاش وثقرزارة على دغمارا نحصو ذاك كنا طاسين غمسين كشمن غار الحفص ذو قاذي قدشن ذو حريشي زرفان بومذان ياكذ ويذي تسارون ذلي غي زو سوسيو غفايا قير في ذو كلا غدي سولن غار ثمسكن تاقي ذي فقايوث السوثرن قم ذبرون ذي قحكي من نتمورتنا إيوا كنت السوفغن مرة أقاذي تسوى حفصن على دغمار زوك تواتي تسوى طفن غار الحفص قريب اس غوسيا ارثورا ولا شكرا غيدي فانون ذي تمسالتينس خاص ولما ثوا شولتينس تقرديا كان في غريغي وخام الشراع نوف كايوث ايوا كني غدوالين دي ثالوف تنميث سن لا معنى ام يالتي كلت في غريغ بوكادي السوتورن توفغاغي محفاس نتللي غمسلاي يسعو الزوكا سنت وذافوان اسبوسا وين راه دينين الحق اذيف كل حق وين راه دين تقن يوغيغ الفطل الا يضرون اتخلص يس للينس يس اذا منينس
هيا جي مرة غي كوفر نت سرثيث غافن غاف تيعادي شفان واقين دينا ردي فيجنون ذاكن نغيثنت ذي ثيجمات قمان اذدوك لني غال نزيريين هي وكنا ضرزنا زاقلون يورزان غافيرين ازال نفسنا القرنية مرحبا سي سوان تيكلت نظام تشكر على سي رمزاوي فراف ولا قيت تبعم اذن حد نفذو وكذا كما ثنا جمال بن يوب كي نغسي بقايث من قبل هاد فيديو كي تمثنا على كيدير الاستوديو سي جمال احسن منك تيكلت نظام نزل فلاك كما جمال يعني لما راه شي قدر سيدي بقايث ثلا يعني ثلا تنادي افلا يعني سي اون مارش دو ليبرتي افثل لي ولكن زركتيني باللي وزاد لافوكا دو مرزوق تواتي يعني مازم رضا غتفكض خيرا اف ثاديا انتاكي. تنميرت نصر تنزورو تبير كان جفي كوريجي سكالا دي تيني ديخدم من الفي تي ار ان دي سيني و دي بارتي بوليتيك سون ابسون ولكن زينو كلينا لان ديال الواقع باسكو اوني بريزون لان ديال الموجود ما سير في وسير يا بوكو دو ميليتون نار دونك لانسان لي ميليتون نار سي لي ميليتون دو ار سي دي يحبسن لا بوليس يا لي ديبوتي يا دي كادر دو بارتي يقلان ديفيسيلين وسير باسكو سي اون مارش بور لي ليبرتي سي اون مارش سيتويان دونك كوني اوني لا بور ديفوندر لا سيتويانتي ميلان زين يلان السيين غير كان دينير اهات في الدنيا واش بيد شفير واللي ازال البوليسيين يدوين السيين غير فقايس دونك ذا العجب يدوين يعني لا بوليس زين يسخلع دونك وز نصوت سورتو دي تمام تزاويس نزال يدوين اتكماسين تيكلين ايين والسيلين دونك لي بورتاي اكو يتاوينا الزخل زين اجلان بالعنسن زين وكجنرا ويدي ديوسان يوكن هذا الدول حبسنسن دونك اساين نوالا فريمون اون اتانت تري غراف بارابور غري دروا دو لوم نوتامون الى كان بنسمي فيه والسنايين سايتي كومونسي اشحال ايانا من ازابو ايني شراوين ديفكان الراي يدخل فن الراي وذابو دونك نوتامون لي جورناليست لي بلوغور غير السن ماس مرزوق تواتير يقلان ذي الحبس ناس مرزوق تواتير اكيد ولات اسمي قاعد لا دي شرع ام زوارو نيفو دي تريبيونال كريمينال بريمير انستونس كانت 10 سنين ابري لابيل سترونتيد اسبان سبوسن دونك الا زاين ذي الحبس نواف غير ابري مسكين ثورا اسان ذي الحبس البليدة صوت المام من نروح نولا في من نروح ولا خدم كيون اون بيرسون ولا خدي الحبس يناد اوال يناك بور موا سي تشين دوزيام دوزيام بان اي خدمان وين نمشي في كان مام اذ مغارس يماس دونك السيني حسن دشو الحاله عندها يعني فين يدخلن انزا يوكن الطلبن في الليل بارسك السيدين سي اون كيستيون دو ليبرتي هي اون اتانت على ليبرتي وي سناس سيد اللي المرزوق تواتير باسكو نناهد اشحال زابري سوا اترافير ووتر شان تيليفزيون نا كل ما غدي ساكي لوكازيون نقرض ديون والمزير الجزائري يدي سكان سامورلينس هاتان السيني ذي الحبس وحكم من فلات سبعه ذا سكواس ولكن سيد جمال يعني التصدي ناس الجهه النظام باللي يعني يا با اون فورت موبيليزاسيون ولا وكذا ديوسان لا سوسيتي سيفيل ثغاف شويه ذا شو جان يعني يا با اوتون دو موبيليزاسيون غير يعني اون افير اي اون اوتر افير إلا كانت سوالف وين يجينا ولا لا موبيليزاسيون وين ويلاك ولا شيهم كوانار دونك نكونين ولا مام اترافير التريتوار ناسيونال دي كور فار مور زيت مور تنا ويلا كي ديوسان جلزار تمنا ويلا كي ديوسان دي وهران ويلا كي ديوسان في كل مكان هو النار نتللي باسكو بقايس اشاك فوا اني ادي لي دي روفونديكاسيون بقايس لانت ديمارش سوا سير وينس سوا ديما ناس نيت سوا شراوي يتناغن في زرتان ومداد تسن تسا
ساويد يوكل أضروا يبون رفون ديك ذاين ذي بجيس مي مالورزمو سات فواسي إلا أتواليت يوكل يوان أذيوات على كابيتال أذيوات السياج نوينا بيطان على ولاية نبجيس à la ville de Béjaïa, donc il y a à travers toutes les communes d'Izine et Izgeïs, il y a des barrages fixes, un idem ou général, imzari ou kinadautan, à Sikriraïe, ou encore, le nez ou général, même la Marseillaise, à Skmatir. Kirawin, Iwalan, Nar Ishuksen, Itzdoud, Iwakin, Avidon, la Marseillaise, Absen. Mais, Wainir, c'est un constat, mais qu'on y a ça, une voie de Ninir. Rad Ninir, à Sayin, à Zavouaïe, le Wini Gadden, à Tloufa, ou Diwara. À Sayin, il y a une atteinte aux droits de l'homme. Il y a une atteinte à la liberté d'expression. Il y a une atteinte aux libertés individuelle, il y a une atteinte aux libertés collectives. C'est une chose très très grave. Très bien. قمي كنا غسي جمالة دغال غرغور كما ولا شغيليف محرزة دغال غرغور لك عسامين كتكلت النظن يعني تليد كشيني ذي الحين قي ذي لامار شقين يقدران ذي بقايث مسمان لامارش دي ليبرتي ولكن يعني ذا شو سنية غي جمال اسكي ايو ان فورت موبيليزاسيون ام حرزة كما و نضرب اللي غال لمام طفناطاس يعني المزيان ايزون ايتي اريتي يا دي جون كي اون ايتي اريتي دي ميليتون دي دروا دو لوم ولكن سرحنا سن على حساب الخبرات نبغى نسلم تمغليلك يعني ام حرزاق ماذا شو قدران تمزورو تنصر ميرسي بوكو بور لانفيتاسيون اعطيك صحه دمافوار دافوار بونسي ام دوني لا بارول باسكو بيرسونيلمون دوبوي جو فيل ديرا اي بيتاتر Certains ils vont dire que tu aggraves la situation. Depuis les émeutes de 2001, je n'ai jamais vu de toute ma vie la wilaya de Béjaïa encerclée par les forces de sécurité comme ça a été le cas aujourd'hui. Le nombre de la police iglène, Essayinirzi et la wilaya de Gaïs dépasse de loin peut-être même le nombre des habitants de Béjaïa. D'ailleurs, les arrestations ont été commencées à partir... 7h du matin, la gare routière. La gare routière, c'est-à-dire là où c'était prévu de commencer la marche. Et moi, j'étais dans l'obligation avec certains militants à noir sous camion parce que, il y a, je dis, Ned Jamel, effectivement, il a raison, il y avait des barges fixes qui empêchaient les gens de rentrer à l'intérieur, c'est-à-dire de la wilaya. Donc, ça a commencé au niveau des barrages. Et au niveau de la gare routière, et ceux qui disent qu'on voit la mobilisation au Sidlera, je pense que les arrestations ont commencé déjà avant 10h, ils ont commencé à partir de 7h, comme je viens de le dire. Mais il y a une réalité, et des Karna Salim, c'est un affaire aujourd'hui, encore une autre fois, le régime politique algérien, le pouvoir politique algérien a prouvé ces atteintes aux droits de l'homme, ces atteintes aux libertés, qu'il ne croit pas à toutes les conventions qu'il a ratifiées, il ne croit pas à la question de liberté d'expression, de liberté de rassemblement, il ne croit pas au changement pacifique. Ce qu'on a vu aujourd'hui à Béjaïa, ça relève malheureusement d'un autoritarisme sans limite. C'est des choses qu'on a vues avec... est-ce qu'il y a le gâché, يعني عوم وقادي ديوسان يعني دي لا مارش كي اس كي عوم نغ يعني غال لما نمكد قرض ils ont bloqué la ville de Béjaïa ou Djanara يعني وقادي ديوسان باش حضرني الى مارش كي هذاك الشمن La marche n'a pas été tenue. Il y avait un début de marche, mais la marche l'a été réprimée dès le départ. Avec les arrestations, personnellement j'ai été victime d'une agression physique d'un policier parce que j'ai mis une écharpe verte. Mais c'est quoi l'écharpe verte? Et on était dans l'obligation de fuir parce qu'il y avait une arrestation, des arrestations qui se font d'une façon arbitraire. On est tout fin qu'un hybride. Oui, mais j'ai vu avec mes propres yeux des militants, des enseignants, des hommes politiques arrêtés, même des gens qui sont venus d'ailleurs, hein, les journalistes qui sont venus d'Alger. Donc, mais la preuve qu'en quoi il y avait
il y avait de la mobilisation. Mais si ça me 40 en tout cas, mais il y avait de la mobilisation sur lors du rassemblement. Le Kanatualim, le rassemblement, n'est parce qu'il y avait, la marche n'a pas, elle a été empêchée, mais il y avait un plan B, c'est d'y aller justement à la placette de Saïd Mqbel pour faire un rassemblement. Il y avait des militants qui se sont exprimés, ils ont expliqué quelles sont les raisons de faire une marche, ils ont expliqué les revendications légitimes des citoyens, et c'est des revendications bien sûr légitimes. Et la démarche, c'est une démarche pacifique, il n'y avait pas de débordement de la part des militants, des citoyens, au contraire, la répression a été flagrante. Et Nihad Nassar a essayé encore une autre fois, comme j'ai dit, Naïmat Marjamal, il a entièrement raison, le pouvoir politique algérien a prouvé sa haine à l'égard du peuple. Tout ce qui vient du peuple comme revendication et comme démarche pacifique, c'est quelque chose qu'il faut réprimer. Et la répression, elle était au jour. Le nombre de policiers, Glendive Gate, alors que les revendications à Salim Nassar, s'il te plaît, elles étaient claires. Elles étaient pour, un, le respect de toutes les conventions ratifiées par l'Algérie en matière de liberté, de droits de l'homme et de liberté individuelle et collective. La revendication, elle était très simple. C'est la libération des détenus d'opinion dont fait partie Merzouk, les journalistes incarcérés dernièrement, Millah, etc. Les revendications, elles étaient très claires pour le respect des libertés d'expression, parce que la liberté d'expression est un droit fondamental que personne ne peut le remettre en cause. Malheureusement, tous ces droits, ils sont remis en cause par le pouvoir politique algérien parce qu'il ne croit pas à ce genre de droits. Comme que nous avons Mahrez Bouich, Slimane, Adoual Gharghourek, Mahrez, il y a un marché qui est comme Jamal Benyoum. أمي خلاص توليد كتيني يعني لا موبيليزاسيون سيتوين كي اتصل دي هضرهم في لاستاغ راهي كي اتصل دي سوال يعني يا ركول دي ليبرتي لا مارش كي سمانس لا مارش دي ليبرتي اسكر توليد باللي سات موبيليزاسيون يعني لا ريوسي نغ مازال مازال دينيني لو سيتوين الي لوان دو كومبا بوليتيك كنت نصر دبر الفت مالا تسولي ظهر تكليون يشبهن وقيا ديسا أشوغار إمي أياقيا ديفقن بليك الإيا يسيرتين كونسيون سيارو مذن غارو تزيريا غارو دي قدشن كزالفان بمذن غاري كوفرن سيرتي تكني فويليا اللون نسن ماشا ونزميا نحكم الدنيا إسكثار يسينا خاطي خطر ماذا قلا يتوع قند لمرشنين إف الدنيا أديري ذو قمكان دمكي أمكي زمرد دا وضار دينا ماذا قلا دفز ذاك 10 15 20 لبراجل ثاني نسلم حرز شو دينا يعني بارابورا دونك الى قرا دينيت في شنو في شلالا اشكو او بلا سبوسيغي دوك دا بويكي اسير ذاسيا ا بوليسي نصوم اون فاس دي ريجيم بوليسي تونا اكس خدامن الغيد اكس خدامن اذبوز اعكواز يوكلن ديال تيكم مامت يودي كي فغانا دينين الا غير الفاطول الا غير محقرانيث الا او تعدي افتي اللي امسلعي اشحال دنا غماسي كشمنا الحبس اشحال بوني يوثن بوني غبان ماشا ميزو حدا تنتقض كي نخطي دونك لي مارشي شبان تيكيا الهات تسكوتي مثلا وذفكت اون سيرتان ديناميك اون نار اسيرتيون ديكي ثورا كلشي ستاغني ما هويك باسكو ماذا قلت صافي لي براتيك تيكيا غاشي كشمت من الخوف لكن نكون السويد هذا مارش فيا انا حاض روحها دافع 10 15 20 براجين تيكيت هو غير تيكو غونس بوست تيكيت مورث للجزائر والرافولين كارو يتفكان سوديوين نعتو تيوين les organisations tout ce qui est intégré à l'année que tu n'as fait faire une pomme d'un classé de dire que c'est un garouth يعني وقي دي فات د الفات لام قرحان اش بوش سيغي اتو عاد نتقضى ديني تفك تموليك رايك يدو دانا بوليس كي وزنا عاشر دارمين دونك هذا فوا جزائري مازال يخدم تسارتيت نترولا غير الزاد مازال يدور تسوى على وريس يسوثورون غير ريفوندكاسيون ني مثلا ويا كي تديني يدور يمانيس نتا ولا قال كاديني تورا كدود كدود تصوير يا كي نتيك دور تصوير الجزائر تكمل غير الجناس نوال امي قارون ثامور تدي ولا شي زير فان بومدان ثامور يدي تيلي وتعدي غف ستيلو غف غامسا غف الزرار دونك كيما راه النصار تيمسالا الجناس بوستاكيا انا قود مليح ملي غف ثمور تاكيا تيكيني لي براتيكا كي ما شفيل على فيدي
des élections en 2014 كيف كيف دي وايل دونك كل ما دياو تاعات متفرنينيك ساعه نزل مقرن انو ثنيو سوفوند ادبوج اكوز نولا ما شو سي ظرانو مشور مواطن نولا شو سي ظران داني كي تي ليميت سارز دو ديفان ديال تاع مناخ اي كوفرن سيرتيت نتا ما تخصيم دونك تي كيمارا سي دي براتيك ايدي فوين ناومي قال لي ريجيم اوتوريتير دونك ايوا كني بريزيرفين غفوز كنسن خاطر تي كيمارا ذي الخوف فانا لاعب الجوكر من الخوف تي فرنينيك ساعه نزل مقرن كي تدني عينو ثنيو دونك الا فن انارك نيغلا ولا قرات فكن تا هنيت سوا كني امدان نتفكن تا مولين سن مجال هذا فوياكي وقت الدنيا بلي كتا مولين الجزائر دي سوا هذاك يهين تمسلاي تسن يعني ديباسي لي ليميت تاع داي لا زون روجني ما راه تفوض السير داسي هذه وث ان سيبورتور دف خضار وث تولينا كني غيمدانون تقول نار 5 جويليا تقول دف خضار اياكي مره هذه فكن بليك الدوله وليو تبروتيجي غامدان اتكث اتكث سي عوزن زراب بليك الكرافه هي لا سرداسيه لا سحفيفه راه في موت ماشي تروح توصل يون اوري لي ذا مافيا اوري لي ذا مخراض اوري لي ذا نتاع دي روح ودي دي فكن ثامغلي نسم يا الفاطل مثلا وكيد واحد المام خطبه سوا هو يروح عند السوثرون ليبراسيون مرسوق تواتي لحق نسن ميزان بليك اللي تو تاع دي غافهم ذناكي تربي توفيق ادوغال غرغورك يعني اولا قدي نغمتنا سليمان يعني ازموا لقينا الخوف على السامبول دو لا بور على استخدام هذا فو على حسب يعني التسويق اللي تبع الامور انت مورثنا دي ثغره ياكي اسكر السواليض باللي يعني لو سامبول دو لا بور اكيد وينيك تجان لي سيتويان غاكدود يعني تخص لا موبيليزاسيون كونت يتساجي يعني مد مد دي سورتو ما سولنا كي هادي لي تدي مارش من لا مارش يقدر انا ساكي دي ديف قايث قالنا لا مارش دي ليبرتي نا سي الجهه اللي نظن ولا باغ نستخدم يعني لا فورس كي دينا كيما ثنا ما حرزبوش إذا كنت نظن زول في الأول زول ولدي سمح سيسن يمحرز كذوم داك النار دي سوال دي فيجايت شاكيني غاين دينا سليمان دوين دينا محرز دو دي اف في كان ان ريزومي دو لا سيتياسيون دي ليبرتي دي دروا دو لوم دي سمورثنا لي ريجيم اوتوريتير دو مانيير جينيرال Il se protège contre toute initiative, quelle qu'elle soit, une marche, un parti politique d'opposition qui viserait à le déstabiliser. De ce quoi, à Sagir, le pouvoir nord, à fin de Youth Swath, à Nord, ou Zmarakini, ou Yahwajera, ou le Hajar, Izmeren, à Tsiwod. الجماع الغشير خاطر لا سول شوز يزمرن غداوي لو شونجمون دي ثمورتنا سي لا موبيليزاسيون ان جينيرال الوغ عندها لا شويه التضويق عندها امذان اكزوز يزمر ادي دياوي الصوتيس كيني الا اي الحكومه كي ام سبات لي الا الحكومه كي يغي صوضن غلقا الا الحكومه كي يوسن جورناليست دا دي تساوين الخضرات الا الحكومه كي يوسن النغماس نتسرفيث الا الحكومه كي يغي صوضن الساقي ونزمير انا ان عايش امن كوني ام يزوزن اذا دي زين الور الحكومه كي السيني الا قيم ان ثليض تمثل تاكي تفزا ماشي غاسا زفزاغ هاث دي 2001 الساقي ما يلا نروح كان الجوايا كي نفيايي ثما كي دينا محرز بلا ما تروح تتخمض لا مارش الا قتعدي في دي باراج فيلترون دي باراج فيلترون كي تي فيولونس كونتر لي بوبيلاسيون افون كيل سيلسي pense même à se mobiliser contre ce système. Alors, le système est-ce qu'à certains moments, il se dit يعني لا ليميت كاين الخوف الفو لا فرونشير خاطر هذا هو كاين ثاني تكمل كوفريدي تكمل ديال ديال لا لوجيك ينسم كي دينا كما ثنا سليمان يعني سيغتان مومون يعني الخوف كي لا قال يسعو سيدي سان ليميت يعني وزميرة
نبدل الامور لو كان اكدو ديري سيني ان سيرتان مومون يلفو بوجي يلفو بوجي يلفو يطلع سي اون فو فير شونجي لي شوز سي الحق تقولش تاكي نورمالمون اكدو ذا كويس سي وظن هذا عيشتي سواعين يوعرن هذه هذا اما مون دوني يفاز دير بركات بركات انا عندي روين النظام مي الى كان نوغال شويه غرد فير ان اناليزي لا سيتياسيون اون فات لي ايتاب بار ليكيل لو بوبل الجيريان اي سي ديرني تون اي باسي و الى فيكو الى فيكو دي سيتياسيون ديفيسيل اي لا ريجيون ايل ميم a connu des changements qui n'ont pas vraiment mené à des situations plus favorables malgré la mobilisation de ces peuples. Les chougougades, vous vous êtes zéro. Il n'y a pas de zéro. Il va se vider. Il va assigner. Il va dire, roche, t'as roche, mais n'aïe de goun. Mais les choux, ça, à gizoud, à zéro, il y a l'inconnu. L'inconnu, il y a Bouzka, ou Dieu Ferre, l'arrivée. هذا دينا ادناف لو يعني في الدرجه كيف افلور دو لوبوزيسيون يعني في الالتيرناتيف او بيان ميم لوبوزيسيون كي فا لوي دير داكور اون ا بروجي دو الالتيرناتيف باسيفيك كي فا نو بيرميتر دو سورتير دي ديفيرونت كريز كون كوني اكشوالمون سا فو دير دوني كونفيونس او غدو الجزائري لكن از نمل افريد اثيوين لهنا ou rattrapé là inconsciemment exuse dans il doit lire à une des zarons algérienis il doit lire à une des zarons des denis ivran à se vider mais ivran à vider à thiawin le hna plus mais si des nasixen ou une gigla celui-là même si il car يقول لا مي يفطر رزي وستيشريت ولا درزن تسنات لا يجي عكزوز الزيريان يجي وغير الساقية سورا مي لا normalement et c'est des processus qui se mettent progressivement et c'est le rôle des partis politiques et des associations qui doivent mener un travail de fond de longue haleine où le processus de conscientisation de la population doit être bien encadré afin qu'on puisse mener des actions organisées qui peuvent aller jusqu'à arrêter ce créer un changement logique et qui va nous mener vers des situations plus favorables. Machir Ariyawir Arwain Nindiri, on dit Nindiri. Nous allons à Jamal Ben Youba, nous allons à Gorkha, si Jamal. Je vais vous dire maintenant, je vais vous dire. الخوف كاين يعني كي بلوك لا موبيليزاسيون سيتويان اسك سي الجهه النظام زعما دينيني باللي الا الخوف داغن نوزكا يعني اسك يا اون فري الترناتيف الا ادنا هضره في لو رول دو لوبوزيسيون ذي الوقت امك ولكن يرى ولد بيلا اللي ولي يون اين يخدم وذابو غايني اين يخدم ان اذا ان دانون اسنيك شي من الخوف ان اذا ودسفان على الدوني مارس دونك اشاك فوا ان دان اللي لي ان راسومبلومون اللي لي امكان ان اذا ان يقال يمدن يوكن اذاذرا سي لا شوز بوليتيك انظار لاش يخدم وذابو غايني عن صبط لي دونك الي اون تران دو فار تو بور انترديرو او جون يوكن الخدمان ايني جلان لي ديفانس ماين جلان يعني لا كلاس بوليتيك نا لوبوزيسيون جو كوا يوطد لوان ان اذا ريدك الراي نا باسكو السيان ماشي الحاجي كعنان يوت السماء ماشي ديون وزرف اكس وذابو هي مي اكس براسك تو لي دروا دي بوبل الجيري يعني كلام وزرف انسان دونك صوتن اكسنت دونك اسا ايزون رومي اون كوز ميم لي زاكي ادنويين سوا سنحبوس سوا سي زمان دونك ولا ان اسايني ذابو هي صوت اكس دونك لوبوزيسيون اي لي طون يوكن هذا قيمان اي دايور
le dernier communiqué du secrétariat national du RTD, il appelle l'ensemble des patriotes. Les partis politiques, la société civile, donc on doit pour obliger à des femmes qu'on croit si est un zmirala un venu zéro ou zka. ولكن جمال أجماس كي لا دوك لا قد هدر في اللاس ذو قيدة ولا مقرانة تصدي قرن باللي ولاش تدوك لي يعني غير كيف انا كي ثاني ما قلا نزرات شو قدران دي السنين كي قعدان دي يعني ثديانت المزافرون ويس يو الناسين est-ce qu'il y a une vraie confiance des les partis de l'opposition? Est-ce que vraiment ils peuvent créer ce pôle, yani de le contre-pouvoir de Wagi, je pense avec de Reitnadin utilité donc là le مشروع غن نترمغلا ce contre-pouvoir Ibn Takayin, c'est vrai qu'il l'a aussi remis. D'ailleurs, oui, il y a une opposition, malgré que dans les programmes, mais la plateforme, cette plateforme, aujourd'hui au sein du RCD, le problème, ce n'est pas un problème de personne au sein de ce système. Le problème, c'est le système Ekinmeïla. Donc, on doit travailler pour imposer à ce système et à créer un changement. Parce que ce Meïla, on est contre le cinquième mandat et on est contre le candidat à l'Irin à défendre le système parce que le système et pas les personnes. أنا أقيم كنا غد جمال أجمد نروح كنا بقبل نروح أجمدنا محرز نروح أجمدنا رياض إجنا كنا رصيف جيث إلا ولا تنسى ذي ثقلي يقدر أن السجيد في جيث مسلمان ثقلي أنت لليل لما خش دي ليبرتي رياض عسل ما ينكزل في لك أجمع زولك ما زول فلوان زولك ويزا بسلم بد عشان تلفزيون العربية يعطيك صحة رياض أجمع ثرمي ثيك ما دكش مضي كذنا رياض لو كان أخذ حكوت شوية ده شو قدران يعني دي ثيك ليه جيدة شو ثوالاض إيه مثل لا يعني لا موبيليزاسيون جز ورا دينا يون كينس جيوني ما ناس نكس واتسون صح جين خلنا زل ثلاث سوا الكوميساريا لكن تولى ما لبى اللي فادز الشهر وش أكو أتوك هناك كوميتي بولا ليبراسيون مزبوط تي دي سوون تيكنيكي 41 وسنه انت قياس فاش مدن كار سبعاكي مدن كار سبعاكي وكنا نوحر تيكنين وفاهم كان سنسات بديكني لا بوليس سيفي لا بوليس كل لابي فانا مكاني ومن بعد نعاود نوتر بلون سي لو بلون بين دان نوحر ريبورتي لا ريزيدونس تاع بوزمور من جمع لنا نروح نجمع 300 400 مزالين نروح نسدو نروح روبورتاج برانسيبال ندير نسبان يتم زوالو سنتيرفيني لا بوليس عندي قرا على فريد عندي قرا على فريد دوك ربي يعني سيرفي سيكيريتي نسال ضمنت لنا عندي جمال ازل جمعنا ازل 200 150 مغنزين لنا تصد كدول عرس تينيك تصد عني دي ريبون دينا لابلغين وقادين كل يوم انتي قارا ويرا وانا ردو حاني تسمع ومكاني هو كنا تسوى تفنا تسكين ايمان سن داشفل اختيني ثنيض رياض بلي تسوى تفض تقيم ثلاثة سوايع دي الكوميسارية سيسا نعم اي غر يعني وياضي السنض بلك سنضا تس دينا كان بلي وزاتي تيديون سنط بالك التاس لي زيتوديون سلان بلي تيلي ثيك لي كي ولكن وكاذن تنيض وكاذن اي غير وكاذن نايد التاس التاس نسير بسنين سنين في الدين كوفريت ويقعد جمعان ويقعد ينوى تلقانا العاش كل يوم شدي كاروكا رويس يعني الحياه نورمال نعم كومو يعني
امك الكونستات دو لا موبيليزاسيون ختينا رياضه امك راه توالي لا موبيليزاسيون اسك يعني اكدود يسدس القوه ارتيكليه كي لا مارش دي ليبرتي كي طري سيمبوليك نغرا توالي باللي لا موبيليزاسيون فخوص في الحاله اللي تنقص تمر ثنا خوص بيا تمام دان كوفر سيرتيف لان كي كوفر سيرتيف تساو نرا وكنا اتسكين ديك تيك ليغي Par exemple, il faut que, en tant que les partis politiques, nous sommes mais aussi des représentants en tant que citoyens. Hein, mais les partis n'ont aucune déclaration à communiquer pour rejoindre cette marche. À chaque découvert, il y a des gens de la PST, de la McLaren, de la LRK, ça va nous articuler. Mais oui, aujourd'hui, il y a des gens qui sont de la ONU. Ou là, si tu m'as terraré, je suis en train de faire des choses qui sont de la ONU. صحيت ادو كل نرى ادو كل نرى في يونس وين غتخليهم في اللي تخمام شو مازا صحيت رياضه قمي يعطيك الصحه في افتا مغري كاع تفكير كي تشكر غلطه صاك دينا ثاني ميرتيك رياضه قال لك انا غسيل كايت يفكد يعني ثمغري ينسى مكي ثلاث يخلياكي الدنيا غزيف كايت ثاد غالا محرز بويش محرز بويش الخوف قالت نهضر في لا سلسله رياض يعني ثوره يغال يعني سيتا مزمنه ديني تحكم بور ان موبيليزاسيون يعني بور سورتو وكذا لا يساولن باش الى قضيه لا في الدل يثمر ثنا دابور قبل ان نهضر في الخوف قبل ان داخل التمثيل التجاري الى قبل نهضر في الخوف تعيش لو ريجيم بوليتيك الجيريان لي ميم نعيش لو ريجيم الجيري ساعه دو مالادي كرونيك لي اوتوريتير par maladie et il est paranoïaque. Il a hâte de vivre sous les règnes d'un régime autoritaire et paranoïaque. Dans un régime paranoïaque, il est tout le temps, il touche aussi, il gère. Il a une mobilisation dans n'importe quelle région, il se sent menacé par des réactions maladiques et pathologiques, ce qui fait effectivement, il utilise les institutions de répression, et c'est ce qu'on a constaté dans tous les coins du pays, hein, que ce soit à Ouarglan, à Béjaïa, à Tizi Ouzouan, à Alger. On a vu ça depuis longtemps, effectivement. Slimane tout à l'heure a parlé un petit peu d'une image symbolique qui explique un petit peu la peur du régime. C'est le policier qui tabassé, mais d'une façon incroyable, insupportable, de la même façon que des médecins professeurs ont été tabassés à Mustapha Bacha. C'est de la même façon que les enseignants ont été tabassés à Boumerdès, de la même façon les journalistes et les médecins, je peux te dire, tous les Algériens, militants, citoyens, sont victimes de la répression maladive du régime parce que, comme je viens de le dire à l'instant, la maladie la plus horrible du régime algérien, c'est qu'il est paranoïaque et il se fait justement de savoir qu'est-ce que ça veut dire un régime paranoïaque. Un régime paranoïaque, il réagit de cette manière. Deuxième élément, la peur de la société, oui, elle existe. Il ne faut pas qu'on se cache. Il faut vraiment citer les choses. Oui, le régime algérien, il a fait que la société algérienne, je ne dirais pas dans sa minorité, mais dans sa majorité, et il est touché par la peur. Il a peur parce que c'est un peuple qui a vécu la décennie noire et les discours du régime, et on les a vus depuis quelques années à chaque fois. Il y a nous, soit le déluge, soit nous, soit le terrorisme. Il y a même des commis d'État, des ministres qui l'ont prononcé aussi, hein, soit nous, soit le terrorisme. Donc effectivement, ils ont en profité un petit peu du traumatisme de la société algérienne qui a vécu quand même une guerre civile atroce. Et mazel les séquelles d'agnès à la Saoussen, d'ailleurs à chaque fois qu'Araïd Nassar, la société algérienne n'a pas été prise en charge sur le plan psychologique, sur le plan social, sur le plan politique par rapport à la décennie noire. Deuxième élément, les militants, ils ont peur parce que Zaran, que le régime, il détient tout, il détient la loi, il détient les institutions répressives, il détient la police. Donc ce qui fait, tu peux te retrouver sans boulot à n'importe quel moment. Moi, personnellement, à chaque fois, on me menace de licencier. Pourquoi? Parce que tu as une activité politique au parallèle. Mais l'absence, c'est qu'il y a un drôle. C'est le jeunité du Hagar, il y a un drôle. عند ثن لي بارتي اكيد اوبوزيسيون لابسونس دو سيت اوبوزيسيون
qui n'arrivent pas à mobiliser, yani surtout quand il y a des marches comme ça, yani mais il était des marches qui symbolisent, yani de casser le khouf guide et pour appeler au changement, on n'arrive pas à voir ces partis mobilisés, yani les citoyens. Je ne suis pas parmi ceux qui tirent sur l'opposition en Algérie. L'opposition démocratique algérienne, elle n'évolue pas aux États-Unis d'Amérique. Elle n'est pas au Suède, elle n'est pas en France. L'opposition algérienne démocratique, je dis, et radicale, elle vit sous un autoritarisme. Oui, elle a une part de responsabilité par rapport à des problèmes organiques internes, à des soucis d'adaptation, d'actualisation, de revendication. Mais heureusement, nous avons cette opposition politique. Aujourd'hui, la marche, je ne dirais pas que toute l'opposition était présente, mais ça m'a fait vraiment plaisir de voir que des militants, que ce soit du FFSNA, du RCDNA, du PST, d'autres partis politiques qui ont participé, ça nous a fait vraiment plaisir. Pourquoi ? Parce que c'est une opposition qu'on a besoin. Maintenant, quels sont les mécanismes nécessaires qui peuvent permettre, qu'il faut adopter pour permettre à une opposition très forte ? Niakid, si ça se construit, bien sûr, l'opposition en Algérie, en termes, je parle de l'opposition démocratique radicale, sur le plan idéologique, sur le plan politique, mais heureusement qu'elle est là. Il ne faut pas tirer sur une ambulance. Au contraire, il faut justement identifier les failles qui empêchent un véritable consensus de changement pacifique. Mais à chaque fois, il faut renforcer davantage cette opposition. M. Dinez, il est en tout fait, et je le rejoins à 100%. Lorsque tu as une marche, ça explique qu'en quoi il y a aussi de la conscience politique au niveau de la population, au niveau de la société civile, au niveau des journalistes, des syndicalistes, des militants de droits de l'homme, qu'il faut vraiment encourager parce que du 1, c'est une conscience aussi importante, du 2, les revendications elles sont légitimes, du 3, c'est pacifique. Les citoyens algériens, qu'est-ce qu'ils demandent le citoyen algérien? Ils demandent dans un cadre pacifique, ils demandent ses droits. Ses droits économiques, ses droits sociaux, ses droits politiques, ses droits civils. Il demande ses droits. Il dit que l'Algérien, il a pas de nerfs. Non, l'Algérien, il demande le respect de la Constitution, le respect des conventions en matière des droits de l'homme, le respect de la loi, le respect de la dignité humaine. Parce que ce qu'on a vu, ce que j'ai vu aujourd'hui personnellement, j'ai vu malheureusement des militantes tabassées, des militants tabassés, incarcérés. Elle est où la dignité humaine? C'est ça qui est révoltant. Mais l'opposition algérienne, heureusement qu'elle existe, parce que c'est une bouffée d'oxygène. Bien sûr, ça a des failles. Il faut trouver des solutions à des failles pour aller vers un changement pacifique et important. تنمرتك أم حرزق ما مثل ذلك نعطيك صحة سليم أنا دو غال غرغورك هي une vraie conscience politique ردي قر يعني مثلا محرز يعني سيتوايان خاصية كان ونولارا لا موبيليزاسيون يجي أمك أرد منين الطاس وقاذ يقدشن يعني قلنا راقي وقاذ يفغانا في ذي ثمورثنا comment expliquer que tu n'es yani le manque de mobilisation? Non, c'est une réussite. Parce que nous l'achat tas imdanen ou la chouk djan imdanen agi ou dou senara, mais c'est symbolique. C'est symbolique, c'est des cas seulin donc خاطر ثورة تعمل بليك مذنن وغالو تسمينا لذك سرثيين مذن وغالو تسمينا لذك كوفرن سرثيث بارسكو هنيا هيا فرن سرثيث نتقليف كنا في ليزان تيرينيس وذيني ديفانين ما ذي ثفرانين قاعدنا بعد ذي ثفرانين نتجمع ثلابيان جوجنا فو سفاطة شو دونك يرو سرثيان دو مذن إلا الديفورس إلا فاروق هيرسن لشي كخمنا كام يمير يكوفرن سرثيث النصر مالوروزمون وصوضنا راه أدفكن أصنفار نتمتي وصونا رضا نبوزين لو ديكتا من زمان دين هكا إيوا كني رابورت فورس هذا مبوالن ودوالون فافور دو لوبوزيسيون افيك تو مي ريسبيك جو دو لوبوزيسيون مالوروزمون ما تشام لي زاني 90 سميتها لوبوزيسيون تجهد سميتها لوبوزيسيون تاع عمر 4 5 زغوات تاع عمر تورا ولاش تواليه دابور يا ريكو بارك انت ما تخصيم تودو كلنا راه وامذيا مشطوح كان تيفرانين كنت سلويتي دي تدون الفوره ديال الوقت كي نتمشي ميم با وصونا راه
هذا قيمان غا طبلا المشاوره وتسوفون ان كومونيكي ديال دفك انت مورين سيد وكي كنت ديال مشطوح دونك غافيك تيكلي وين تيتسنك الهان تربح ثفات تيكلي وين زمان بوجيت شويه لا سيتياسيون خاصو ما كي سيد نان ولا شي كوفر تيك تي كنا نروح ندير ريبريزونطون سون على سامبل ميليتون دونك يا اون ديفيرونس هي كيما راه ديف كنس باش سكينيا اكدود ويو تمال كوفر تيك ديال يزمل سير زيت اكدود انت يدوك نوحدش وادي خلقي مانيش اون نوفيل فورس ici xmel هذا قافل هذا فويغي دونك تغير لا لوجيك هي لا خطر هذا فو تفلح تسدي يكتب يغوفر سيرتيس تفلح تفلح تنشط شي لي بروميس دونك تو لا سبوس تغير امذن انا غير مذن انا اكدو دو سوماثا اكدو دو جيري اقم دي تفرج دونك سبوس تغير تجي دي قال ما هو اكدو يسمع لي مانيش في سيرتيس نو خطي هو كي يكتب اكدو ويبعد في سيرتيس ماشي اكدو يتمرد كسيرتيين وتني تملا لا مي مو كان سزكا هاث تيلي الحاجة النظام توالي دي فاق شوش مشوش كان قارون وذين نوال السقيا دي فقاية خاصو ما دروس الحساب دروس بون سباغي مي يسير ذا سن خمني باراجين ماشا ثيك ليام ثاقد فقن بليك يان يسير تان ماتوريتي يا لا كونسيونس غير مدانين بليك هذا بويا قدا متعدي هذا بويا كي تعدى في مدانين غا في زرفان بو مدان غا في اليوم سا اكسيتيرا اكسيتيرا دونك الا قاس بو ساكي مرا لي فورس فيف انت مورتني الجزائر الا قاس فهمت بليك كدو داكينيا يحواج يحواج اون بوفي دوكسيجين يحواج اصلا فراج جديد يا سي فكنا سيروم يواكني ثمورتني الجزائر ادزكالا فريد وتروح على البرلمان خاطر ما نقيم دي لا سيتياسيون هو قاربح يقال بحال حاشا غادا فو يقال بحال حاشا وينك تنفعون سلي بيان في ودا فو يا كينيا وارثور وكثورا مديا مشطوح كان لي زيليكسيون كي يدو لا تول انا وك السوال غالا كونتينيتي ويد يتشان ويد يكرون ويد يستنفعون سلي بيان في دالجيريا في الوارور بوكدود دو كي داك الجدور اللي لها ساكي دو كي خسر دونك غا فيا كينيا الا قا في سيرتيين غا في ليليت غا في لي فورس فيف نتبوشني الجزائر هذا راه تخرصهم الخلافات نسند الطرف خطر وزمرات بنو توكدود ماذا قال ساعه الخلافات ماذا قال اشاف راكيني ساعه شيرتان ايديولوجي وتميع غريز خط نو نو ثاكي ثور تعدى هي توكدود هي ثامورت توافنا في الكونسونسوس في الكونسونسوس هي ريسيرتيين هي اليون سلا لوجيكيس هي اليون سمولينس ماشا ماذا قال تصوض اسوينيك ذاك كنا ديلو في دلا سيرتيا احقاني شوف ريدم التلويت الى قد كلين اغالن مالوروزمون سبوسيكي خدمه واي شي خصني مول ديال ناصر تخص لا سوليداريتي خص لاص ولا اشتاقي ما تسيري دايرين دو كيما واهي لعاب لهم فافور دو بوفوار داي فيك سيروات واحد اساس بوسيكي يستخدم لي مويان دو ليتا يا راسن ايغالين يسير تاسن تربي دو غالغر غورك توفيق يعني الحاله مثل الذي يسال الجزائر تصي مسنون قارن باللي ماشي الحاله غير صفراحا وكي يعني ما نروح انوريوك احرشين ماشي كان دحرشون ان رنتسرثي كتشيني يعني بوزات ان اكسبير اون ايكونومي اللي ولنا مسنون تدمسه الحاله انت دمسه تمرث الجزائر ماشي ماشي الحاله اقلهان طاس يعني يغمسني دي هضر في لا سورتو يغمسن ندونيت ديك السنه كي دي جورنو فرونسي كي اون ديك هضرون بلي تيلي يتزغان مقرط دي 2019 كي دا شو جان يعني اكدو تاع الجزائريين يعني ناغ سورتو لوبوزيسيون ماريف با موبيليزي ذي الوقت اما كي مثل ديس الجزائر يعني اون اريف ان ليميت عند التصدي قارن بلي سي امبوسيبل نكمل ذا كوفريت هاكي Je rejoins Mahrez a fait qu'il y a une paranoïa de, du système par rapport à ce qui se passe. Mais aussi, c'est une paranoïa généralisée. Hein. Ce n'est pas juste le système. C'est même le peuple, il y a une paranoïa. C'est-à-dire, il y a une paranoïa de la marche. Il y a une ديروحن ميم سي لي كيفرن نتسرفيت وتساول نرا وكين ديكلاراسيون يدرد كرا بود ديروحن تمنت مسني اشتاقي سكواد الغاشي غاساكي غادغيرين ديك ما ننسن ذي البحر ندون وسي نرا ادعومن ولا غير الاستقسيني كاشوغار لوبوزيسيون نار نار انا با سو سادابتي او شونجمون pas voir juste parce que surtout il y a la question qui le
يعني كو جو بوز pourquoi on arrive à des temps de défi يعني وقيل لا سخسينو oui, oui, عند لي temps de défi à tous les niveaux mais avec ces temps de défi on n'arrive pas à mobiliser يعني c'est-à-dire tu vois le système il faut pas le voir juste au niveau local parce que yes qu'il y a dans l'environnement يردكن الجزائر ذي سمور لنا c'est le Zairagith là, mais l'Inde, Zidunith Mara. L'évolution des systèmes internationaux où il y a une décloisonnement généralisé sur tous les plans, sur le nouveau plan juridique, politique, économique et financier. Tous ces changements, on n'a pas su. Parce que, pourquoi on n'a pas su? On n'a pas su parce que le pouvoir elle n'a pas pu, elle n'a pas voulu accompagner le peuple algérien afin d'y faire face à ces évolutions. Ces deux cloisonnements, on le subit actuellement. Ça veut dire les changements qui se passent sur la scène internationale, on les subit de plein fouet. Je prends juste le cas dans l'économie dont actuellement est le sujet, la baisse des réserves d'échange algériennes. Pourquoi cette baisse? Pourquoi cette baisse? Parce qu'on n'a pas su les ressources arrivent, on chute derrière, arrivent aux affaires, ils nous ont dit des données. Ça dit, les affaires n'ont pas été les plus importantes. Ils ont été les plus données. Ils ont été les plus importantes, c'est les intérêts. Mais il y a un wali derrière, le système où le pouvoir n'a pas pu ou n'a pas su accompagner le peuple algérien afin d'y faire face. La loi des finances qu'elle et même tu vas lire dix morin donis à tu vas lire c'est morin avec deux rzet n'te morin là c'est qu'il connaît l'économie là il jette zman hein on va le connaître fier mais nous allons l'Inde il y a 20 ans de fier c'est un chine dans ce développement total mais ils ont su orienter leur économie vers des domaines productifs, notamment l'économie de la connaissance, créatrice de la richesse, même les compétences. Nous connaissons, n'intégrons les compétences nécessaires au lieu de le savoir-faire. Déjà, on la raconte, ou si c'est une histoire vraie ou c'est fou, il y a un agent double américain qui donne un névralgique du système du RSS. Parce que un des lois de la qu'ils ont créé l'opposition parallèle. Ce n'est pas l'opposition qui n'existe pas. Au contraire, il y a des personnes de bonne volonté qui veulent changer les choses. On les connaît. Il y a une conscience politique du peuple algérien. Mais il y a un fossé. On a créé un fossé. On a créé tous les éléments de discorde chez le peuple algérien. Il est devenu paranoïaque au point qu'il n'a confiance en personne, même pas en lui-même. Merci à tous. نحرسك شويه نبظهر ثاقي راه يدقارن فادي انت بوسكات شكرا يو كيما كيون اقلاني كيدنا يما ثنا سليمان بن عدي راه كيد الاستوديو كيما ثنا توفيق ايف القسن سيف قايث محرز بويش وكذا ماس جمال بن يوب واتشكما اتشكرا كيما ثنا رياض يديك شمني كيدنا غير كان تمغلي نسمك ثلا لا مارش كيما قال لا مارش دي ليبرتي يعطيكم الصحه عندما سلمت مني غاون الخير لهنا السلام عليكم ورحمه الله ثمر ثنون